با شما شاهد هستیم یک نفر شاعر، یک نفر روزنامه‌نگار، یک نفر رسام آرزوی سفر. به نظر من سکس یک مرحله مهمی است برای آفریدن یک انسان نو. سوال به شما، در حیات خود شما سکس تماشا کرده اید یا نه؟ فایزان کن جلوه در محراب و منبر میکنند چون به خلوت میروند اون کاری دیگر میکنند. بله. خب از آزادی گفته اگر بازپس به تلویزیون دعوت کنند شرط شما چی میشود؟ اگر راضی شوید؟ من راضی نمیشم هیچ وقت. به شما پسند است یا به خاطر مبارک؟ اگر با من پسند طبق قانونی وسایط اخباری عموم من حق دارم که با برخی از سوالهای شما جواب ندهم. شما این رو میدونید. لگن برداری هم نکردم در نزد یگان راهبر. این یک ابلهی است به نظر من. شما از همدیاران کمالید. پای من در بین پایت وای رشعه احساسی به اندازه داد. اجتماعی یا عاشقی؟ عاشقی. گاه میخوام به انتظام باشم. تقلید دیده نمیشد. обуна шав ютуб канали нигоҳи нав барои шумо барномаҳояшро бо ситораҳои шоу-бизнеси тоҷик, ҳунармандон, ҳаҷвнигорон, рӯзноманигорон ва нафарони муваффақу соҳибдил пешниҳод месозад. мусоҳиба бо формати нав, фактҳои нав, саволҳои ғайриоддӣ, ҳолатҳои хандаовар, ҳазл, шартҳои ҷолиб бо ситорагон ва дигар навгониҳо дар лоиҳаи нигоҳи нав. ба канали мо обуна шав. аз зиндагии нафарони муваффақ бархурдор бош.